دوستو، جیڑھا ہے نا، اے سارے اپݨے دکانیں دے اتے حال وے۔ کار دے شیشے میکوں لڳدے ترٹ ڳئے وے۔ سامݨے کار ہی وے، کار دے شیشے ڳئے۔ تے آ۔ دوستو، اے حال حوال ہی وے۔ میݙے اپݨے دکانیں دے اتے ہی وے اے حال۔ اے سامݨے کار کھڑی ہن، کاریں دے شیشے کائنی، شیشے ترٹ ڳئے۔ اے سامݨے والی کار دے۔ دوستو، چیک کرو۔ یا اللہ، معاف کر، معاف کر میݙا اللہ۔ کر میݙا اللہ۔ اللہ سئیاں، معاف کر میݙا اللہ۔ آ نکل آئی ݙے۔ تیݙی دکان ہے تے جو۔ اللہ سئیاں، سارا نناواں ہے دوستو، ݙیکھو اے تساں، اتنا نناواں ہے، اتنا حد کولوں زیادہ۔ دوستو، چیک کرو، اے سارا نناواں ہے۔ اللہ سئیاں، معاف کر میݙا اللہ۔ میکوں لڳدے کار دے شیشے شالا بچے کھڑے ہوون اڄ۔ میں منیا تاں پاݨی کھا لیا، نناواں ہے، اتنا نناواں مارے اپݨا حد کولوں زیادہ ہے، سارا۔ اوڑے پور تے نہ چڑھ، اور تے تھی پروں ولا کریندیاں چاہیندیاں۔ لڳدا زور دا پئی ݙے، چیک کرو، کار کوں چیک کرو۔ اللہ کرے جو انہاں دے شیشے بچے کھڑے ہوون۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اللہ سئیاں معاف کر۔ دوستو، چیک کرو، ساری زمین ہی سدھی کھیر تے لاتی ہے۔ اللہ پاک خیر کرے۔ پکیاں فصلاں نے تیری تباہ تھی ڳئن۔ اے ساری سارا نناواں ہے۔ شاکر ݙیکھا نناواں کٹھا کریندا پئے۔ دوستو ݙیکھو، اے جیڑھا ہے نا، ابو ہوݨی ٻوہاری ݙیندے پن، برف کوں ݙیکھو، چیک کرو، نناواں ہی سارا۔ میݙا اللہ معاف کر۔ ݙیکھ دوستو، اے سارا جیڑھا ہے نا، نناواں کٹھا تھیا لاتھے وے۔ اللہ پاک معاف کریں، خیر نال پلیٹاں اللہ کرے جو بچ ڳیاں ہوون۔ دوستو، اے جیڑھا ہے نا، میں چھت تے ڳیا کھڑاں، اے سارا ݙیہدے پئے وے نناواں لاتھے وے تھیا۔ اے پاݨی دے وچ لڑھدا ویندے، سارے گناہ ہن، ٻیا کیا ہے؟ اے سارا نناواں کٹھا ہی ویسے۔ دوستو، کہ تہاکوں ݙسدا پیا ہوسی، اے سارا جیڑھا نا نناواں ہی وے، تلے زمین ساری چٹی کھیر تھی لاتی ہے۔ تے اے پوڑیاں دے اتے سارا پچھوں اے ݙیہدے پئے ہوسے تلے ہی وے، اے سارا نناواں ہی وے۔ نناواں اتنا مارے تھی نا، اتنا حد کولوں زیادہ۔ اے جیڑھے درخت کھڑے ہن نا، اے وی چھانڈے ڳئے ہن، بالکل انہاں دے پترے ختم تھی ڳئے۔ پوڑیاں دے اتے کھڑا ہے، ݙیکھو سارا نناواں ہے۔ یا میݙا اللہ معاف کر میݙا اللہ۔ دوستو کہ سارا نناواں ہے، نناواں سارا ٹوٹل چیک کرو۔ دوستو، اے نناواں ہے، شاکر ݙکھال۔ اے اڄاݨ اے جیڑھا ہے نا، سارا نناواں لاتھے وے، ٹوٹل سارا نناواں ہے۔ سارا دوستو نناواں ہے ٹوٹل۔ اے ݙیکھو، اے سارا نناواں مارے سی۔ اے سارا نناواں۔ ویڈیو بھری نہیں پئی۔ کھڑی ایک منٹ۔ بھری نہیں پئی ہے۔ برباد تھی ول ول۔ کھڑی، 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 تیرا منہ ہوسی، منہ ہوسی، منہ ہوسی تیرا منہ۔ پاݨی اچ ونڄاں پیا، پسن پئے۔ میرا اللہ معاف کر، میرا ربا۔ ہر قصور فرما، میرا ربا۔ توبہ۔ ہاں یار، موٹر سائیکل تو جو کھڑا ہو، میلوں۔ دوستو، سارا نیناواں ہے۔